اسلام علیکم گائز امید چھم تہ سری ٹھیک پٹ اصل پٹ اسو تو گائز یچھے سری ونن ٹو بلڈ یس تو الریڈی سارنی پائی تو آز کر بھی بریک بہو تہ باز نو کیا ٹرک تکیاز تو چھو الریڈی پائی ویئر دار چھ نیور گیو اپ الویز سٹے ہائی بیش اون پاور اون رولز اون کنگڈم تو ویڈیوس مروجو بنس بیکر چھ ویڈیو زیاد کو زیاد شیئر تو چلو روجو بنس